واجہ میر اسداللہ بلوچ، اسٹیج ءِ سر ءَ نندوک بی این پی عوامی ءِ مرکزی سنگت، و مروچی کہ اے پروگرام ءَ را براہدار کرتا، کہ اشی مختلفیں پارٹیاں، شی نیشنل پارٹیاں استعفی داتا و بی این پی عوامی ءِ کاروان ءِ تہا شامل بوتگاں۔ واجہ نور احمد بابل، حاجی عبدالمالک و دگہ شی مختلفیں علاقیاں کہ آتگ مرچی مئے کاروان ءِ تہا شامل بوتگاں، ما آیاں وشات کنیں۔ ہمے امیدا کہ اے پارٹی ءِ پروگرام ءَ گس پہ گسا برسیننت۔ چونکہ اے یک چار پنچ روچ انت ہمے پروگرام متواتر چلگا انت۔ ما وتی تیوگیں سنگتانی شکر گزاروں کہ مئے پروگرام ءَ براہدار کنگا انت و آ پروگرام ءِ تہا شامل بوگا انت۔ چونکہ اے پروگرام ہر دو روچے سرا، ہر یک روچے شم دومی ءَ اے پروگرام بنت ءُ آئی شیڈول ما جاری بوتا تا 11 تاریخ ءَ، 11 تاریخ ءَ رند پدا ہم دگہ شیڈول کیت، مختلفیں علاقیاں مئے گرینڈ شمولیت ہمے وڑا چلنت۔ ما وتی تیوگیں سنگتانی شکر گزاراں، ہمے وڑا گوں ما ہمراہداری کناں۔ چونکہ اے ملک ءِ تہا یک گچین کاری بوگا انت۔ آ گچین کاری ءَ 2018 ءَ پنجگور ءِ عوام ءَ یک مزنیں مینڈیٹے دات۔ راجی راہشون میر اسداللہ بلوچ ءَ را ما اسمبلی ءَ شت، اسمبلی ءِ تہا آ ہچ وقت ءَ پہ بلوچ مخلوق ءَ، پہ بلوچ قوم ءِ خاطر ءَ، پہ بلوچ سرزمین ءِ خاطر ءَ خاموش نہ بوتا۔ آ پنجگور ءِ ڈیولپمنٹ بہ بنت، آ پنجگور ءِ مکران یونیورسٹی بہ بیت، آ پنجگور ءِ لاچاریں غریبیں مردمانی روزگار بہ بیت، مئے شمئے دیما پدر انت۔ ما کجام گلی ءَ، کجام کوچگ ءَ، آ کجام شہر ءِ تہا ریاں، گڑا ضرور مارا وتی لیڈر ءِ، مارا وتی قائد ءِ چیز نظر ءَ کایاں۔ آ اسپتال ءِ شکل ءَ بہ بنت، آ کالج ءِ شکل ءَ بہ بنت، آ روڈ ءِ شکل ءَ بہ بنت، آ کجام ادارے ءِ شکل ءَ بہ بنت، مارا ضرور گندگ ءَ کایاں۔ بلے یک رندے پدا ہما مردم کہ 2013 ءَ شارٹ کٹیں طریقہ ءَ ما اسمبلی ءَ شتن، مئے پنجگور ءِ، مئے مکران ءِ، مئے بلوچستان ءِ سودا ءِ جنگ ءِ خاطرا، بلے آیاں پہ علاقہ ءَ، پہ عوام ءِ خاطرا چوشیں کارے نہ کرت کہ مرچی پدا گس پہ گس کہ مارا ووٹ بدے۔ باز افسوس ءِ گپے کہ مئے پروگرام ما تسپا باں یا وشبودا باں یا چتکانا باں یا عیسیا باں، نوں شپا گرداں مئے جنڈی ءَ دزاں۔ یا مئے سنگت وتی علاقے ءِ تہا کہ آ پروگرام باں، آ اودا گیٹ جوڑ کناں۔ سنگت، تئی پروگرام نی، تو چی ءَ گیٹ ءَ جوڑ کنے؟ تو وتی یکیں مردم ءَ 50 گشت ءَ شامل کنگ لوٹے، وتی گسا شامل بکن۔ ترا چوشیں مینڈیٹے نیست کہ تو اے وڑیں بڑائیں مجمع یکجا بکن، اے وڑیں پروگرام بکن۔ ما وتی پنجگور ءِ گرد ءُ پچی عوام ءَ را، وتی غریبیں عوام ءَ را دستبندی کنیں کہ شما وتی نیک ءُ بدا وت سرپد بہ بے کہ اگاں بلوچستان ءِ تہا لیڈرے است، گڑا واجہ اسد اللہ بلوچ انت۔ تو شما ایشانا سرپد بوتگے، دیستگاں۔ ڈاکٹر مالک وزیر اعلیٰ بوت، ما اے ٹوٹل ایران ءِ بارڈر ءَ سیل کو۔ ہما غریبیں مردم کہ 400 لارت دا تیل بہا کو، آئیں بارڈر ءَ سیل کو۔ او آ وزیر اعلیٰ ات، بیزارت کہ مکران ءَ را آ ملازمت بداں، آئی وتی جندے ہما حلقہ ءَ ما تربت ءِ تہا حسابی 120 مردم نوکری ءَ لاگت، آ ہم نوکری بہا بوتاں۔ تئی لیڈر ءِ کار ایش انت۔ تو آدگرانی کجا وڑا گپا جنے کہ اے مردم ہرچ وقت آتگاں، آ ٹائم آتگاں ادا وتی اسکیمانا پچ کرتا۔ نوں روچی یکے ءَ را لیٹرے داں، واجہ نیب ءَ را دے، واجہ اینٹی کرپشن ءَ را دے، ہمے چمانی سرا کجا جاگہ لوٹی ہما فیس کنو، وتی کارا پیش دار کہ ہما کار کرتا۔ بلے تو وتی کارا پیش بدار۔ تئی چی کارکردگی ہے؟ ادا 400 کروڑ روپی آتا، تو ایشانی نشاندہی مرچی پیش پیش کن کہ تو 50 گشتاں، نیب ءَ را لیٹر بدے، کجا جاگہ لیٹر بدے، تو وتی ساریا کارکردگی پیش بدار، یک بلڈنگے ادا نظر نہ ایتے ما پنجگور ءِ تہا۔ تو ہیلتھ منسٹر بوتگے، یک روچے اسٹیج ءِ سرا پادا بگوش کہ من بیچی ہاسپٹلی جوڑ کرتا، ترا شرم نہ ایتے۔ تو مرچی اسٹیج ءِ سرا کائے، مئے لیڈر، مئے قائد ءَ را پادا بگوشے۔ پنجگور ءِ عوام نوں سرپد انت۔